في سؤال لاحد الزملاء برضو بيسال السيد ريني فايلر، بيقول له ان النادي الاهلي هيخوض مهمه في افريقيا يوم 14 سبتمبر والوقت ضيق، هل ده يسبب لها بالنسبه لك مشكله؟ On peut pas discuter le temps qu'on a, on a le temps qui est là. ما نقدرش نتناقش في الوقت اللي عندنا ده المتاح دلوقتي، ده الوقت اللي قدامنا. Et maintenant on a que les 10 11 jours mais c'est un jour après mon anniversaire et ça c'est un bon moment, un bon signal pour commencer le travail ici et je suis sûr qu'on va être prêt quand on va jouer le premier match avec Al Ahly. انا فاضل لنا 10 11 يوم والمصادفه ان يوم اول مباراه للاهلي هتكون يوم عيد ميلادي واعتقد هتبقى ده فال حسن بالنسبه لي، فال كويس. وهتكون بدايه كويسه ليا نكون اول مباراه ليا اقدم نفسي للنادي الاهلي، جماهير النادي الاهلي.